السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، والصلاة والسلام على أشرف المرسلين. مرحبا بكم تلاميذ السنة الخامسة من التعليم الابتدائي. في هذا الفيديو تلاميذي الأعزاء ستجدون 3 وضعيات إدماجية، يعني 3 productions écrites. الأولى على tremblement de terre، الثانية على sécheresse، والثالثة على l'inondation، يعني الزلزال ثم الجفاف وأخيرا الفيضانات. نبدأ على بركة الله. إذن أولا le tremblement de terre يعني الزلزال. J'espère تعجبكم la production. Donc le séisme ou le tremblement de terre est une catastrophe naturelle dangereuse. إذا نقولوا على le tremblement de terre ou bien le séisme c'est le même synonyme. إذا فهي ظاهرة خطيرة جدا. Il est caractérisé par de fortes secousses brutales، يعني يجي فجأة. إذا تأتي تحركات قوية ومفاجئة. Il peut avoir des conséquences dramatiques. إذا ينتج عنه نتائج مؤلمة جدا. Les habitations, les forêts et les immeubles tombent en ruine. إذا المساكن والعمارات والغابات كلها تنزل Les pompiers et les médecins s'entraident pour sauver les victimes. إذن هنا يأتي دور الطبيب أو الأطباء وكذلك الحماية المدنية، يعاون بعضهم أو يساعد بعضهم لإنقاذ الضحايا. إذن هذه un genre de production فيها introduction, développement et une petite conclusion. نروحوا الآن la sécheresse يعني الجفاف. La sécheresse est un phénomène naturel et peut être mortel et elle touche les pays chauds. إذن الجفاف هو أيضا ظاهرة طبيعية وممكن أن تكون قاتلة، ويعني تكون دائما في البلدان الساخنة أو المناطق الحارة. Elle est causée par le manque de pluie et la baisse de niveau des barrages et les rivières sur une longue durée. إذن فهي ناتجة، يعني هذا الجفاف ناتج عن قلة الأمطار وكذلك الماء الموجود في السدود وفي الوديان لمدة طويلة جدا. Les plantes et les animaux peuvent mourir. النباتات والحيوانات يمكنها أن تموت. Les bébés, les enfants et les personnes âgées deviennent plus fragiles. أما الأطفال الصغار والرضع يعني الشيخ الكبير أو الشيوخ الكبيرة تصبح حساسة جدا في تلك المناطق الجافة. وأخيرا في la conclusion نقولوا l'eau est donc une source de vie pour tous les êtres vivants. اوكي دونك هنا الماء هو عنصر أساسي لحياة كل الكائنات الحية. جسبير أيضا أن هذه الوضعية نالت إعجابكم. نروح الآن الوضعية الأخيرة وهي l'inondation أي الفيضانات. L'inondation est une catastrophe naturelle. إذن أيضا الفيضانات هي أيضا ظاهرة طبيعية. Elle peut être causée par de fortes pluies ou de montées d'eau de mer brusques. إذن هي ناتجة عن كثرة الأمطار أي الغير متوقفة وكذلك أو صعود مياه البحر فجأة. Les rues et les routes sont bloquées, les maisons et les voitures sont inondées. إذن الطرق وكذلك المنازل تصبح مسدودة
أما السيارات تصبح تعوم في الفيضانات. وأخيرا la conclusion. Les pompiers interviennent pour sauver les gens et les animaux. إذن هنا تتدخل الحماية المدنية لإنقاذ البشر وكذلك الحيوانات. Les médecins s'occupent des blessés. أما الأطباء فتهتم بالجرحى أو الضحايا. هكذا أكون قد وفيت وأنهيت 3 production écrite أو 3 وضعيات. أتمنى أن تنال إعجابكم تلاميذ السنة الخامسة من التعليم الابتدائي، كما أتمنى لكم النجاح والتوفيق لشهادة التعليم الابتدائي. لا تبخلوا علينا باللايك والإعجاب والاشتراك. أترككم في رعاية الله وحفظه وأقول لكم سلام.